السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں تہاݙا ہوسٹ عمران ملغانی۔ ویورز، انتہائی معذرت، کجھ ݙینہاں توں تھوڑی ذاتی مصروفیات دی وجہ کنے میں کوئی وی ویڈیو اپلوڈ نہ کر سڳیا۔ تاں امید کرینا کہ تمام دوست خیر عافیت نال ہوسو۔ انشاءاللہ ویورز، تہاکوں انفارم اے کرݨا ہے کہ نیکسٹ جتنے وی مطلب کہ میݙے ولاگ آسن، یا مطلب جیڑھی وی میں ویڈیو اپلوڈ کریساں، او میݙی اپݨی ذاتی زندگی تے ہوسی۔ مطلب کہ میݙے جو وی میں معاملات اپݨے کرینا یا کوئی انسیڈنٹ ایویں تھی ویندے تاں اوں حوالے نال ہوسی میݙی ویڈیوز۔ تے ݙوجھا میݙی ویڈیوز جیڑھی ہوسی انشاءاللہ او انفارمیشنل ہوسی، تاں یا موٹیویشنل میݙی مطلب کہ سپیچ ہوسی۔ تاں میں انفارم اے کرݨا چاہنا کہ میݙی مطلب کہ اپݨی ایں چینل دے اُتے کوئی سیاسی ویڈیو اپلوڈ نہ کریساں میں، ٹھیک ہے۔ ویسے تاں ہک صحافی ہووݨ دے ناطے میݙا اے حق ہے اپݨے علاقے دی آواز اٹھاوݨ، اور انشاءاللہ جتھاں ضرورت پئی تاں میں ضرور اٹھیساں۔ تاں اگر میݙی کوئی ویڈیوز مطلب کہ سیاست دانیں کوں اگر ناگزیر ثابت تھئی ہے تاں میں معذرت ہی کر سڳنا، کیونکہ ہر بندے دا ایہو مطلب کہ رائٹ ہوندے، مطلب اپݨے علاقے کوں مطلب اجاگر کرݨ، اپݨے علاقے دے مسائل کوں اجاگر کرݨ۔ بہرحال سچویشن ایہو جہی فی الحال چلدی پئی ہے پاکستان دے اندر، تاں خاموشی ہی بہتر ہے۔ تاں انشاءاللہ میݙی نیکسٹ ولاگنگ انفارمیشنل ہوسی یا کوئی انسیڈنٹ کوئی تھی ویندے یا میݙی اپݨی پرسنل لائف دے اُتے ہوسی۔ تاں فی الحال میں مطلب کہ سیاسی حوالے نال بالکل خاموشی اختیار کریندا پیاں۔ تاں مطلب کہ ہک صحافی ویسے وی کہیں ٹکٹ ہولڈر کوں یا مطلب کہ کہیں کوں سپورٹ نہیں کریندا، صحافی ہر واسطے برابر ہوندے، ٹھیک ہے نا؟ تاں اور صحافی ہر بندے کوں کوریج کریندے، ٹھیک ہے، ایں نہیں جو مطلب کہ ہک بندے اُتے مختص تھیا ہویا ہووے۔ اوریجنل صحافی جیڑھا ہوندے نا، جیڑھا حق تے مبنی ہوندے، تاں او کہیں دی مطلب چمچہ گیری نہیں کریندا۔ الحمدللہ مطلب میرے کوں کہیں دی چمچہ گیری کرݨ دی ضرورت ہی کائنی، اور نہ میں کݙہیں کیتی ہے، ٹھیک ہے، نہ میں کݙہیں سیاسی بندے نال مطلب کہ ایں طریقے دے حوالے نال تعلقات بݨائن۔ ہاں، اوں بندے کوں ضرور پریفر کرینے جیڑھا ساݙے علاقے واسطے کم کریندے، ٹھیک ہے۔ اور شاید کجھ بندے ایں چیز کوں ٻہوں سارا مائنڈ کریندن، آیا کہ عمران ملغانی مطلب کہ کجھ بندیاں کوں سپورٹ کریندے۔ بھائی، میں انہیں بندیاں کوں سپورٹ نہ کریندا، میں انہاں دے کم کوں سپورٹ کریندا، ٹھیک ہے۔ او بندے ساݙے کم مطلب کہ ٻہوں زیادہ کم کیتے انہیں، ٹھیک ہے نا بھائی۔ مرد او ہوندے جیڑھا مطلب کہ مشکل وقت دے وچ اگر جیڑھا بندہ ساتھ ݙیوے، اوکوں ہمیشہ یاد رکھے، اوندے احسانات کوں ہمیشہ یاد رکھے، بھل نہ ونڄے، ٹھیک ہے نا۔ کجھ بندے ہن، بے شک او سیاست وچ ایں ٹائم آ چکے ہن، انہیں ساݙے علاقے دی خدمت کیتی ہے، صرف اساں ایں وجہ کنے انہاں کوں پریفر کریندے ہاسے، ٹھیک ہے نا، ایں وجہ کنے انہاں کوں ترجیح ݙیندے ہاسے، نہ کہ اساں کہیں حوالے نال انہاں کنے ایں قسم دا تعاون دی مطلب کہ اساں امید رکھدے ہاسے۔ صرف انہاں کوں پریفر ایں کریندے ہاسے، انہاں کوں اجاگر ایں کریندے ہاسے تاکہ او مزید ساݙے علاقے واسطے بڑھ چڑھ کے او حصہ گھنن اور غریباں دی مدد کرن۔ تاں ݙساوݨ دا مقصد اے ہے کہ میݙی کوئی وی سیاسی حوالے نال کوئی اینجھی پوسٹ نہ آسی تے کوئی وی اے نہ سمجھے کہ میں کہیں بندے کوں پرسنلی سپورٹ کرینا اپݨے چینل دے اُتے، میں کہیں کوں سپورٹ نہیں کریندا، ٹھیک ہے۔ تاں باقی علاقے دی آواز اٹھاوݨ ہر کہیں دا حق بݨدے۔ تاں کجھ بندے کوں کوئی چیز اچھی نہیں لڳی تاں میں انتہائی معذرت کرینا انہاں کنے وی، ٹھیک ہے۔ تاں باقی صحافی ہووݨ دے ناطے اگر کتھائیں میݙی ضرورت پئے ڳئی تاں میں ضرور پیش پیش ہوساں۔ تاں انشاءاللہ نیکسٹ ولاگنگ دے نال نویاں ویڈیو اپلوڈ کریساں میں تہاݙے نال۔ تاں انشاءاللہ گپ شپ لڳدی رہ ویسی۔ تاں باقی جنہیں کوں میݙی کئی ڳالھ یا کئی ویڈیو دی وجہ کنے کہیں کوں تکلیف تھئی ہووے تاں میں انتہائی معذرت کرینا۔ باقی کجھ احباب مطلب کہ ایں چیز دا اعتراض کرینن کہ عمران ملغانی بھئی ہݨ ولاگنگ کیوں کریندا ودے یا یہ وہ۔ بھئی ہر کہیں دی ݙیکھو پرسنل لائف ہوندی ہے، ٹھیک ہے نا؟ تاں ہر کہیں دے اندر اپݨا اپݨا کوئی ٹیلنٹ چھپیا ہویا ہوندے۔ تاں اگر ہک بندہ ہے او اپݨی ویڈیوز کوئی، اساں کسے ڈانسر نال تاں نہیں کہیں دے نال ویڈیو کائنی بݨائی، ٹھیک ہے نا؟ اپݨی پرسنل لائف تے بݨینے، اپݨے روزمرہ دی زندگی دے اُتے ویڈیو بݨینے، کوئی اساں کوئی فحاشی تے کائنی پلیندے کھڑے ہوندے یا ایں طرح دی مطلب کہ پرلا بندہ اعتراض کرے، کجھ احباب اعتراض کرن، تاں اے صرف انہاں دی، میں انہاں منفی سوچ ہی انہاں دی آکھ سڳدا، باقی کجھ نہ آکھ سڳدا، یا انہاں دا جیلسی پن ہی آکھ سڳدا، باقی کجھ وی کائنی، ٹھیک ہے نا؟ ہر کہیں دی اپݨی پرسنل لائف ہوندی ہے، جو جینجھی ویڈیو بݨاوے، ٹھیک ہے، کوئی کہیں دے نال نہیں رہ ویندا رہندا۔ تاں جتنے وی احباب ہن، جیڑھے اگر کہیں کوئی اعتراض وی ہوندے ساݙی ویڈیوز کنے، کوشش کریسوں کہ کوئی ایں طرح دی ویڈیو اپلوڈ نہ کریسوں، جیڑھی کہ انہاں کوں ناگزیر ثابت تھیسی، ٹھیک ہے۔ تاں باقی جیڑھے دوست میکوں سپورٹ کریندے وے، میں تہاکوں سلیوٹ پیش کرینا، اور کجھ احباب ہن جیڑھے میکوں ٻہوں سپورٹ کریندے ہن، انہاں دی وی مہربانی۔ تاں تہاݙیاں محبتاں انشاءاللہ قائم رہ ونڄن۔ تاں میں ضرور کامیابی حاصل کریساں۔ اور انہاں واسطے میں انشاءاللہ انہاں کوں میں ݙکھیساں، جݙاں میں سٹار بݨ ویساں ایں اپݨے چینل دے اتے، تاں میں انشاءاللہ ہک ݙینہوار انہیں کوں ضرور ثابت کر کے ݙکھیساں کہ محنت اللہ تعالیٰ کہیں دی ضائع نہیں کریندا۔ اور میں محنت کریساں انشاءاللہ، تساں میکوں سپورٹ کرݨی ہے۔ جیڑھے بندے میݙے چینل دے اتے بالکل نیو ہوئے، میݙے پیج کوں فالو کر چھوڑیسو، اگر یوٹیوب تے ہوئے تاں میکوں سبسکرائب کر چھوڑیسو۔ میݙی ویڈیو مکمل ݙٹھی کرو، میکوں پوری طرح تے سپورٹ کیتا کرو۔ انشاءاللہ میں سٹار بݨ کے انہیں کوں ݙکھیساں اور میں اپݨے علاقے دی آواز بݨساں انشاءاللہ۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ اللہ حافظ۔